يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، خادما وناصرا ودليلا وعينا حتى تسكنه فيها. صل على محمد وعلى آل محمد۔ تھوڑا جیہا کجھ سیٹ کر۔ سب توں پہلے بانیانِ مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی اور بالخصوص ملت دے شہداء دی بلندی درجات واسطے بآواز بلند تر صلوات۔ دعا گو ہاں، خالقِ لم یزل تہاݙا اس مقام تے ٹرایا قبول فرماوے۔ جو بیمار ہیں، صدقہ بیمارِ کربلا دا مولا صحت ݙیوے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب فرمائے۔ جتنیاں جھولیاں اولادِ نرینہ دیاں خواہشمند و طلبگار ہیں، مولا ذکر دا صدقہ حیاتیاں آلے عزادار ٻچڑے ݙیوے۔ اس اوکھے دور وچ ہر شریف عزادار ماتمی دی مولا عزت محفوظ فرمائے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرمائے۔ لکھاں دی ہک دعا، وارثِ زمن دا جلد ظہور ہووے۔ مولا ذکر دا صدقہ، ذکر دے وارثاں دا صدقہ، ساݙیاں گناہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل چا بݨاوے۔ تمام دعاواں دی قبولیت واسطے بآواز بلند تر صلوات۔ ابتدائے مجلس شہزادہ علی اکبر پہنچے۔ پچھ کے۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم وچ طاہر و پاکیزہ ہووے تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہیں، توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، صلوات ابتدائے مجلس صلوات، کم از کم صلوات آلاں تک پہنچے۔ سید الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، ابوالقاسم محمد صلوات۔ صلی اللہ۔ دیکھو، جتنا ذوق سماعت ہے، اتنی بلند تر صلوات پڑھو۔ ایار و بالضعفائین عطائین و ارواحین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ ثقلین۔ وولد سبطین الحسن والحسین۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا علی مشکل۔ الصلوٰۃ والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا سیدۃ نساء العالمین۔ لوک زمین خرید کریندے۔ بسم اللہ۔ خوش نصیب ہیوے۔ اڄ چہلم مناوݨ آئے ٻیٹھے۔ تیݙے رووݨ تے پابندی کوئے نی۔ میرے بزرگاں، مصلے تے ٻہہ کے خون دی قلم نال بند لکھے، جے سطراں صحن دلی سرایت کر ڳئیاں، قبر اچ ایں بند دی حسین دے بابے کوں مکاݨ پہلے ݙیسیں، زیارت پچھے کریسیں۔ توجہ کرائے۔ لوک زمین خرید کریندے اتے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو پتر کہاوݨ۔ میں نوکر جی، بسم اللہ، میں نوکر، ایویں حق بݨدا ہے۔ لوک زمین خرید کریندے اتے رزق ودھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو پتر کہاوݨ۔ سارا ترکہ گھر دا ݙتیس اتے دین بچاوݨ کیتے، قید بی بی تے چپ کر ڳئے بازار رلاوݨ۔ ایں ویلے دا صدقہ تہاݙی ہے شام پہنچے، تہاݙے ویݨ بقیع پہنچن۔ اکبر، حسین دا اکبر نقصان ہے۔ میرا دل چاہندا ہے مجلس دی ابتدا میں حسین دے سوہݨے ٻچڑے دے ݙکھ چا سݨاواں۔ ٻہوں مہانگا ملا ہا حسین کوں اکبر۔ ہائے۔ بزرگ پڑھدے رہندے ہن، ماء تے نانے دے ٹر ونڄݨ دے بعد حسین سارا سارا ݙینہہ رووے ہا، ساری ساری رات رووے ہا۔ گھر اچ ہووے ہا تاں رووے ہا، ڳلیاں اچ رووے ہا، ماء دی قبر تے ونڄے ہا رووے ہا، نانے دے روضے تے ونڄے ہا رووے ہا۔ رووݨ آلیو، تساں کتنا روسو؟ حسین اتنا رووے ہا جو حسین دی اکھیں دا پاݨی پرندے پیون۔ ہک ݙیہاڑے نانے دے روضے تے آ ٻیٹھے، رووݨا شروع کیتس۔ نبیاں دے سلطان دی قبر اچ آواز آئی، حسین اتنا نہ رنا کر۔ جݙاں توں روندیں اللہ دا عرش ہل ویندے۔ ہے نانا، اے میݙا رووݨ میݙے خدا کوں پسند کوئی نہیں۔ روضے اچ آواز آئی، حسین جے سچ پچھدیں تاں تیݙی ماء جنت اچ بے آرام تھی ویندی۔ اے سطر یا ذاکر یا ذاکری کوں ادب سکھاوݨ آلی قوم سمجھیسی۔ اچھا نانا، توں چاہندیں جو میں حسین وت نہ روواں؟ نانا، میݙے نال ہک وعدہ کر، اپݨے خالق توں اپݨی شکلاں آلا پتر گھنا ݙے، ماء دی شکلاں آلی دھی گھنا ݙے۔ میں حسین وعدہ پیا کرینداں، میں اڄ توں بعد نہ روساں۔ نازک دور ہے، ہر بندے دا اپݨا عقیدہ ہے، اپݨی سوچ، اپݨا خیال۔ میں لڑاوݨ نہیں آیا، میں فقیر مکاݨی سید ہاں، میں ݙکھ ونڈاوݨ آیاں۔ مجلس اچ بندے نہیں، بندیاں دے عقیدے ٻولیندن۔ میں انہاں مغموم چہراں تے سوال کرینداں، تہاݙیاں وسدیاں لڑھدیاں اکھاں کول ہک ڳل پچھداں۔ دعا منگݨ آلا نبیاں دا سلطان ہووے، دعا منگواوݨ آلا زمانے دا امام ہووے، تے جئیں دعا قبول کرنی او رب رحمان ہووے، کیا دعا قبول تھئی ہوسی؟ صدقے، تہاݙی معرفت کوں سلام۔ جوانیاں ماݨے، یقیناً 10، 11 شعبان دی درمیانی شب اللہ نے حسین کوں او پتر عطا کیتا جیڑھا ہم شکل پیغمبر ہے، یعنی نانے دیاں شکلاں۔ اس پتر دی آمد تے حسین اتنا خوش ہے، کوئی فقیر ہے، حسین امیر بݨا کے بھیجے۔ کوئی غلام آئے، حسین آزاد چا کیتے۔ خوشیاں دی حد مک نہ ڳئی۔ ساݙے تہاݙے جیہاں کوئی گناہگار ڳئے تاں حسین جنت دی رسید لکھ کے چا ݙتی۔ اس سپیکر دی آواز میݙیاں پردہ دار ماواں بھیݨاں تک ویندی پئی ہوسی۔ انہاں دے ویݨ گواہی ݙیسن، بھرا غریب ہووے، اچانک وس پووے، بھرا دے وسݨ دی ڈھیر خوشی کیکوں تھیندی ہے؟ ٻولو، بھیݨاں کوں۔ تے حسین غریب دیاں ہن 12 بھیݨاں۔ چھی او ہن جیڑھیاں کربلا دے میدان اچ غریب دے نال آئیاں ہن۔ تہاݙا حق بݨدا، کرو آ سوال، سید زادہ خاندانی ذاکریں ساکوں ݙس، اے ترے تاں شام ڳئیاں تے ترے کن ڳئیاں؟ عباس دے علم سامݨے کھڑے، علم دی قسم، او مرشد عباس دی قسم، میرا بزرگ پڑھدا رہندا، ترے بھیݨاں غریب دیاں، غریب دے کس ونڄݨ دے بعد ہائے حسین کریندیاں مر ڳئیاں ہن۔ جیڑھیاں بچ ڳئیاں ہن بغیر چادر دے، کہیں ویلے کہیں بازار۔ صدقے بھئی، صدقے بھئی۔ ایہ ہتھ شالا اسے سال شبیر دی ذری نال مس تھیون، جیڑھے قبر حسین تے۔ اڄ اکبر دی آمد تے غریب دیاں 11 بھیݨاں کٹھیاں تھی کے ہک کول آئیاں۔ کیڑھی کول؟ جیڑھی ادھ دی بھائیوال ہس۔ اس بھیݨ کول آئین جس بھیݨ دے بارے میݙا بزرگ پڑھدا رہندا، شیعو، اللہ کائنات اچ کسے نبی کوں اتنی جرات آلا بھرا نہیں ݙتا جتنے بلند حوصلے آلی شبیر کوں بھیݨ عطا کیتی۔ کٹھیاں تھی کے ہک کول آئیاں۔ بھیݨ، اساں ݙیہدیاں ہاسے، ساݙا غریب بھرا سارا سارا ݙینہہ روندا ہا۔ اڄ ساکوں کہیں آ کے ݙسئے جو اکبر دی آمد تے بڑا خوش ٻیٹھے۔ بھیݨاں جو ہیں منگدیاں کجھ نئیں، ہک دفعہ سݙ ݙے، ݙیکھݨا چاہندی ہیں جو خوش کتنا ودے۔ میری مخدومہ نے دائی کوں حکم ݙتا، دائی دروازے تے آ کے ہکل ماری، میݙا سردار حسین۔ حسین جواباً عرض فرمائے، جی اماں، جی اماں۔ دائی آہدی اے، میں تیݙی ماء کیویں ہو سڳدی ہاں؟ توں بتول دا پتر ہیں، توں معصوم ابن معصوم ہیں، میݙے کول غلطی دی گنجائش ہے۔ حسین آہدے، اماں میکوں سنڄاݨ، میں زمانے دا امام ہاں۔ اڄ توں گھن کے قیامت تک جس مستور کول بھل کے ہی غلطی کرݨ دی گنجائش ہووے، حسین اوکوں ماء نہیں سݙیندا۔ کیا منگنی ہے؟ آہدی ہے، میکوں منگݨ دی کیڑھی لوڑ ہے؟ جنت دے سردار میکوں ماء سݙیندن۔ بھیݨاں یاد کیتی، اماں ٹر ونڄ، میں ہݨے آ وینداں۔ دائی آ کے جلدی دے نال دو کرسیاں لائیاں۔ ہݨ کرو آ سوال، سیدزادہ، بھیݨاں 12، صدقے، کرسیاں ݙو۔ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، انہاں سطراں دا ثواب، کہیں ہک عزادار دا خلوص نال ٹھڈا ساہ نکلن، 13 صفر ہے، ثواب بھی ہل قبر تک پہنچسی۔ میݙا بزرگ پڑھدا رہندا، شیعو، ماء تے نانے دے ٹر ونڄݨ دے بعد غریب دے برابر کوئی کرسی تے ٻہہ سڳدا یا حسن امیر یا ادھ دی بھائیوال ہمشیرہ۔ حسین آ کے کرسی تے ٻیٹھے۔ ساریاں بھیݨاں ہک ہک تھی کے آون ہا، اکبر دی آمد دی مبارک ݙیون ہا۔ تے ہر بھیݨ تے غریب ہک سوال کریندا، ہر دم او تساں آئیاں ہو، میݙی ادھ دی بھائیوال نہیں ہے؟ او بسم اللہ۔ میݙے استان ویر ہی آ ڳئے۔ او بسم اللہ۔ اجازت ہے نا؟ ہاں۔ دائی اطلاع ݙتی، تہاکوں جیندا انتظار ہے، آندی پئی ہے۔ حسین کرسی چھوڑی۔ مجلس وچ بندے نہیں، بنداں دے عقیدے ٻلیندن۔ ایں بھیݨ دا ایویں اٹھی کے استقبال کریندا جیویں ایندا نانا ایندی ماء پاک دا۔ پہلے بھیݨ کوں ٻلہیس، وت آپ کرسی تے ٻیٹھے۔ ڳل حسین شروع کیتی۔ فرمیندن، بھیݨ صدق ونڄاں، میں ہم تیݙا ونڈے دا بھرا۔ تیݙا حق بݨدا انہاں ساریاں توں پہلے توں آویں ہا، میکوں پتر دی مبارک ݙیویں ہا۔ اڄ تیں میکوں بڑا انتظار کرائے۔ میݙیاں اکھاں تیݙے راہ ݙیہدے تھک پئین۔ بی بی آہدی، حسین روا نہیں، انتظار کرایا نمی، اڄ کھڑ کے انتظار کیتم۔ حسین آہدے، اوندی کیڑھی وجہ ہے؟ بی بی آہدی ہے، ݙو وجوہات ہن۔ پہلی وجہ ہے، حسین، توں ݙیہدا پیا آویں، تیݙے کول ہئی رش، توں ڄاݨدا ہیں میں رش توں گھبراندی ہاں۔ ہائے۔ ݙوجھی وجہ ہے، میں آواں ہا، میں تیݙے برابر کرسی تے ٻاہواں ہا، میں ہم تیݙے چہرے دی عاشق، میں تیݙو ݙیکھاں ہا، توں میݙو ݙیکھیں ہا، متاں کوئی بھیݨ ٹھڈا ساہ بھر کے آکھیا، ایݙا خوش ٻیٹھا ہے، ساݙو تاں ݙیہدا ہی نہیں پیا۔ اسے واسطے میں دیر لائی اے۔ آخر تے آئی آں، میں ڄاݨدی آں ہݨ کائنی وی آوݨا۔ ایں پتر دی آمد دی مبارک ہووی۔ فرمیندن، نہیں بھیݨ، بھیݨاں کول پچھ، اڄ میں ہر کہیں کوں انہاں دی سوچ توں ہی دگنا عطا کیتا ہے۔ تے میݙا دل چاہندا ہے توں ہی اڄ میݙی خوشی شریک تھی کے میݙے کول کجھ منگ۔ کیا فرمایا نے؟ میݙے کول کجھ، ٻولو، منگ۔ جݙاں حسین چوتھی دفعہ آکھے نا، کجھ منگ، ہتھ جوڑ کے آہدی، حسین توں امام ہیں، میکوں سنڄاݨ، میں عالم غیر معلم ہاں، توں میݙی اکھ اچ اکھ پا کے انصاف نال ݙس، حسین ویر میݙا تے منگݨ کوئی جوڑ ہے؟ امیر بندہ جیندے منہ اچ چھڑی ہائے نہیں نکلی، انصاف نال ݙسائے، جیڑھی حسین جیہے بھرا کول کجھ نہیں منگ سڳدی، اللہ ڄاݨے یارھی دی رات بھرا دے قاتل توں چادر کیویں منگی ہوسی۔ حسین آہدے، ایویں نہیں منگدی، میں زمانے دا امام، امام ہو کے حکم ݙینداں، کجھ منگ۔ اچھا حسین، امامت دے وسیلے نال، امامت دے محابے نال منگویندیں؟ منگدی ہاں، اڄ اونویں منگساں جیویں خالق خلیل توں قربانی منگی ہے۔ ہے انہاں کیتی ہے جنہاں کوں پتہ ہے خالق خلیل توں کیڑھی شے منگی ہئی۔ ٻولو، پتر، میݙا حبیب، جیڑھی شے پیاری ہئی، میݙی راہ اچ قربان کر۔ جے وس اچ ہووے نا اکبر دی ماں، تیݙے حوصلے توں میں کائنات قربان کر ݙیواں۔ حال حسین دی بھیݨ اکبر کوں منگا نہ، اکبر دو ݙٹھا نہ، جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو۔ جیویں اکبر دی ماں اکبر کوں چئی کھڑی ہئی، اٻالے قدم چا کے اکبر حسین دے ہتھاں تے رکھ کے آہدی ہے، خالی نہ ولا، خالی ولی ماں دی دھی ہے۔ ایں ویلے دا صدقہ تہاݙیاں کوکاں کربلا پہنچن، بھلا ہونے تہاݙے ویݨ بقیع پہنچن۔ نہیں اکبر دی ماں، اڄ میں خوش اتنا، میں چاہنداں منہ نال اے جو منگے میں ݙیواں۔ اچھا حسین، منہ نال منگویندیں، منگاں، ݙیسیں؟ حسین آہدے، بالکل ݙیساں۔ آہدی، اوہا شے ݙے جیڑھی کائنات اچ ڈھیر پیاری ہے۔ ڄاݨدے ہو؟ صدقے۔ ہاں بھیݨ، اے گھن۔ اے اڄ توں بعد میݙا نہیں ہے، تیݙے۔ نہ بھرڄائی، نہ گھنساں۔ تیں ایکوں رڄ کے ݙٹھے۔ اے میݙے بھرا کوں ݙے۔ او ایکوں رڄ کے ݙیکھے۔ میکوں ݙیندے پئے ہو نا۔ وت ہوسی میݙا۔ وت میݙی مرضی کہیں کوں ݙیکھݨ ݙیواں۔ بی بی آہدی ہے، گھن ونڄس، متاں تیݙے صدقے ایندی زندگی ودھ پوندی ہو۔ میں انتظار اچ کھڑاں، تساں مل کے ہے کرݨی ہے۔ تے میں رڄ کے ویݨ گھدس۔ بوسہ ݙتس، ہاں نال لیس، ٹر پئی۔ اپݨے آپ اچ آہدی ویندی ہے، آزماوݨا ہم، سخی دی دھی آں، آزما گھدم۔ اے ݙاڈھا سوہݨا ہے، میں ولا ݙیساں۔ کیڑھا قدر کریسی، کیڑھا قدر دا دامن چھڑیسی۔ اڳلیاں سطراں دا ثواب بھائی عمران میرے دادا مرحوم دی قبر تک پہنچسی، بابا فضل حسین شاہ۔ جی بسم اللہ۔ او پڑھدے رہندے ہن، ایویں چا کے آئی ہے نا، پہلا قدم ٻہہ رہیس۔ بھرڄائی خلاف توقع حوصلے اچ کھڑی رہیس۔ بھرا جیڑھا صابر نہیں، صابراں دا سلطان نہیں۔ حسین رووݨا شروع کیتے۔ جلدی دے نال پچھاں ولی، حسین کے پیا کریندیں؟ اے میکوں جتنا ہی پیارا ہووے، تیݙے توں ڈھیر تاں نئیں۔ نبھی نبھدی تاں ٻچڑا ولا گھن۔ فرمیندن، تیݙے برقعے دی قسم ہے، ایندے وچھوڑے کوں نہ روندا۔ میکوں ہک وقت یاد آ ڳئے، اڄ ݙے ٻیٹھاں، کل منگساں کیویں؟ بی بی آہدی ہے، توں ہک منگسیں، میں نسل ہی قربان چا کریساں۔ اللہ اکبر، اسے انتظار اچ کھڑا ہاں۔ بسم اللہ، بسم اللہ۔ توں ہک منگسیں، میں نسل ہی، ٻولو، قربان کیتی اس؟ ٻولو۔ او مولا گھن ونڄی شام۔ چلو میں واسطے چا ݙیواں، جھولی چا کے۔ اوکھے واسطے ہن، جھولی چئی کھڑاں۔ ہاں ہل ونڄی تے ہے پیاری نہ کریں۔ پہلا واسطہ، میݙا اللہ، تیکوں شبیر دی رت بھری ݙاڑھی دا واسطہ۔ تساں مل کے ہے نہیں کیتی۔ میݙا اللہ، تیکوں حسین دے اصغر دے آخری ساہ دا واسطہ۔ تریجھا آخری تے اوکھا واسطہ، جیندی مخصوصی مناوݨ آئے ٻیٹھے ہیں۔ دھیاں رکھدا ہر کوئی ہے، قدر کہیں کہیں دے دل اچ ہے۔ میݙا اللہ، تیکوں حسین دی 4 سالاں دی دھی دی آخری ہچکی دا واسطہ۔ اے جتنے آئے ٻیٹھن نا، انہاں دی اکھ بند نہ تھیوے جتنے تک شام نہ ونڄن۔ شام ونڄے، شالا اسے سال ونڄے، شالا کلا نہ ونڄے، جنہاں دے ویݨ بلند تھین انہاں کوں رلا کے ونڄے۔ جیڑھے ٻیٹھے ہو نا شام دے زوار، میݙی گواہی ݙیوے، اڄ وی کوئی ذاکر شام ونڄ کے میݙی مخدومہ دی قبر تے اوندی جوڑی عون و محمد دی چھڑی غربت چا پڑھے نا، پردے دے اندر اٹھی کھڑدی ہے۔ تے پڑھݨ آلے ذاکر دا مخاطب تھی کے آہدی ہے، شبیر دا ذاکر، میݙے سوہݨے ویر دا ذاکر، سݨا سنڳدیں تاں میݙا اکبر سݨا۔ اے جوڑی تاں میں اکبر دا صدقہ کر کے۔ اللہ اکبر۔ تساں تاں کربلا بݨا ݙتی ہے۔ ٻلھاؤ نے بھائی، ٻلھاؤ نے۔ بس، بس، ختم۔ توں ہک منگسیں، بس۔ چا کے ٹر پئی اکبر دی ماء۔ اکبر کوں 18 سال، پتراں وانگ نہیں، دھیاں وانگ سمجھے۔ دھیاں کسی سمجھدیاں ہن؟ جی بسم اللہ۔ پردے، جوانیاں سلامت۔ ہک وال ترٹیا، ساری ساری رات ٻہہ کے روویا۔ ہݨ ذہن پہلے گھن ونڄ کربلا تے وت شام، جیڑھی ترٹا وال برداشت نہیں کریندی۔ اللہ ڄاݨے سینے سوراخ ݙیکھ کے شام کیویں ٹر پئی۔ میں تاں چار ویݨ ہی کرنے۔ جی بسم اللہ۔ حسین او ہے، جتنے بزرگ ٻیٹھے ہو، تہاݙے کول دعا گھنݨی ہے۔ حسین او ہے جیندے چہرے دا عاشق اللہ، اوندا رسول۔ تے جیندی غربت میں کھڑا پڑھداں۔ اکبر او ہے جیندے چہرے دا عاشق حسین ہے۔ ادھی ادھی رات کوں اٹھ اٹھ کے ٻچڑے دی لاندی مس تے بوسے ݙیویا۔ ہک رات اکبر دی اکھ کھلی ہے۔ آہدے، بابا، چمݨا ہاوی، خیر دا ݙینہہ تھی ویا، چم گھنیا۔ بابا ایں ویلے رات دے بے آرام نہ تھئے۔ حسین آہدے، نہ روا، میں کوئی اڄ آیاں؟ ترے چار ویݨ کرنے ہن، ویݨاں توں بعد سکت نہیں ہوندی۔ چلو میں اے ڳل پہلے کیتی ونڄاں، سارے ہے شامل تھیون تے اتھوں میں ویݨ چا کراں۔ جݙاں سر تھئے ہن نا سانگاں تے سوار، تے قافلہ ونڄݨ لڳا شام۔ انہاں کمیناں ڄاݨ کے اکبر دا سر صندوق اچ رکھا۔ اے کتا آہدے، میں شہیداں دے سراں دا ݙٹھے نا، میکوں حسین دا سر نظر نہیں آیا۔ ہݨ میݙا ہاں ݙکھسی جو کہیں عزادار مٹی تے مٹھ کے ٻہہ کے اتنی سخت گرمی چ ہے نہ کیتی۔ اے تلوار بھنویندا سید سجاد کول ہے۔ سجاد، تیݙے بابے دا سر کتھے؟ سید آہدے، او ظالما، میݙے کول جو پچھدا ہیں، میں کوئی سڄے کھٻے ݙیکھ سڳداں؟ میں مجلس ہی پڑھ چھوڑی ہے تے تساں قدر ہی کر چھوڑی۔ آہدے، نہیں، توں امام ہیں، تیکوں پتہ ہوسی۔ فرمیندن، امامت دے محابے وسیلے نال پچھدا ہے نا، وݙا میں ہم، پیار میݙے نال ہی ہاسی، اکبر نال ڈھیر پیار ہا۔ او ظالما، جتھاں اکبر دا سر رکھئی، اتھاں تاں ونڄ ݙیکھ۔ کیڑھا ماتم کریسی، کیڑھا چوایا ہتھ رکیسی۔ اے کتا آہدے، میں سپاہیاں کوں نال رلائے، صندوق دا ڈبہ کھولے، قیامت دا منظر ہا، تلے ہا جوان پتر دا سر، اتے ٻڈھڑے پیو دا سر۔ لاہندی مس چم کے آہدا، اکبر آ، رت میݙی ہئی، ٹر توں پئیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس۔ ختم۔ 25 ودے ہن اکبر دے۔ کتنے؟ ٻولو۔ 17 پیو نال۔ اوں ماء سوکھا ٹورے جیڑھی برقعاں سمیندی رہی۔ بھائی عمران، سندھ دا ہک نوحہ خوان ہے حب علی، ماء تے پتر دے ودے کوں ݙو سطراں اچ بند چا کیتس۔ انہاں سطراں دا ثواب اوں لکھݨ آلے کوں تھیوے، پڑھݨ دا فقیر سید کوں تھیوے، سݨݨ دا حلقے دے ماتمیاں کوں تھیوے۔ اوں لکھے، رب ڄاݨدا ہے غربت دے ویلے بی بی نے کیویں اکبر ٹرایا۔ آہدے تاریخ کیویں تعداد لکھسی، ہا کتنی واری ڳل سیݨ لایا۔ پیو دی حالت تے ٹریندا ہئی، سݙ گھندا، اکبر، ہک دفعہ ول آ۔ جݙاں 17ویں دفعہ پیو سݙے، پہلے ویݨ تے اتنی ہے کریں جیڑھی شام وچ ہوئی ہے راضی ونڄے۔ اکبر ہتھ جوڑن، بابا، نوھی نبھدی تاں میں نہ ویندا۔ حسین آہدے، اکبر، میں تیݙے کول پچھاں ہا، تیݙے کوئی اکبر جیہاں جوان پتر ہووے ہا۔ پتر ٹردا کیویں؟ پیو ٹریندا کیویں؟ ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ گھوڑے دو ݙیکھ کے آہدے، گھن ونڄ۔ اسے واسطے میݙے چوتھے امام دا حکم ہے، میݙے اکبر دی شہادت ہر مجلس وچ نہ پڑھی کر۔ کہیں ماتمی عزادار دی اکھ خشک رہ ونڄے، میݙی پھوپھی شام تئیں آہدی ہے، تیں میݙے اکبر کوں ݙٹھا جو نہ۔ او جوانی چڑھدا ݙیکھیا، تیکوں پتہ لڳیا، میݙا اکبر کیݙا سوہݨا۔ تہاݙے تاں ٻچے ہی عزادار ہن۔ تہاݙے کول عزاداری دا مستقبل محفوظ ہے، ماء پیو کوں نصیب ہووے۔ اکبر دے گھوڑے دا نام عقاب ہے۔ گھوڑا قدم نہیں چیندا، متھا زمین تے مریندے۔ اکبر آہدے، کیوں نہیں ویندا؟ پیدل ونڄیں میں مریجݨے، سوار ہو کے ونڄاں میں بچݨا کوئی نہیں۔ آہدے، مولا رنجا نہ تھی، میݙے پیراں دو ݙیکھ۔ اکبر جھک کے ݙیکھے، 4 سالاں دی بھیݨ ہے، جیڑھی گھوڑے تے سم نپی ٻیٹھی ہے۔ آہدی ہے، اکبر دا گھوڑا میݙے بھرا کوں ٻاہر لنوے۔ آہدی ہے، اکبر دا گھوڑا میݙے اکبر جیندا نہیں ولݨا۔ اللہ مان، اللہ مان، تساں اڳاں برداشت ہی کوئی نہیں کرݨا۔ بسم اللہ۔ حوصلے نال، بڑے حوصلے نال۔ جوانیاں ماء پیو کوں نصیب ہون۔ اکبر آہدے، آکھیں تاں لہہ آواں۔ آہدی ہے، نہ لہہ۔ ہݨ لتھوں یا بابا مر ویسی یا اماں مر ویسی۔ اکبر بھیݨ دی ڳالھ سݨ کے رنے۔ نہ بھیݨ، میں تیکوں ملݨا ضرور ہے، ایں واسطے ضرور ملݨا ہے، جیڑھیاں شام پئیاں ویندیاں ہن، انہاں جیندا ولݨا ہے تے تیں نہیں ولݨا۔ آہدی اے ضرور ملݨا ہے، تاں پیر رکاب وچوں ٻاہر کڈھ۔ اکبر پیر رکاب وچوں ٻاہر کڈھین، پیراں دیاں تلیاں چم کے آہدی اے مدینے آلی بھیݨ دا بوسہ ای۔ او جیکوں پیرے لیا کے ݙے آیا ہاویں، اڄ تیݙی بھیݨ مر ڳئی اس۔ حوصلہ، حوصلہ۔ کیڑھے پاسے ݙیکھاں؟ سارا دس۔ آہدی اے مدینے آلی بھیݨ دا بوسہ ای، او جیکوں پیرے لا کے ݙے آیا ہاویں، تیݙی بھیݨ مر ڳئی او۔ بھلا ہونے، بھلا ہونے۔ ہو سڳدا اسے ودے تے میں سلام چا کراں۔ مجلس تاں پوری ہو ڳئی، مقصد جو رووݨ ہئی۔ معصومہ مل کے ٹر پئی۔ اے ودا تساں برداشت ہی نہیں کرݨا۔ گھوڑے دو ݙیکھ کے آہدے گھن ونڄ۔ 17 قدم اکبر دے گھوڑے چائن، ہک نحیف آواز اکبر دے کناں نال آئی۔ اکبر مڑ کے ݙیکھے، او ماں اے جیکوں حسین ہی ماں سݙیندے۔ فضہ دی آواز پئی آندی، اکبر نہ آہدی جو لہہ آ، منت لینا اے، ماں سمجھینا اے، میں لڑکناد ہٹیندیاں، ذرا پچھاں دو ݙیکھ۔ فضہ لڑکناد ہٹاوے، اکبر ݙیکھے سجاد سوٹیاں دی ٹیک تے ٹردا آندے۔ اللہ، میں کوئی ݙاڑھی چمائی ونڄے، او میں بازارے ونڄݨا اے۔ اللہ، ݙاڑھی چمائی ونڄے۔ پنݨ دا ویلا وے، دعاواں دی قبولیت دا ویلا ہے۔ اے منظر بھائی عمران، میں اکثر بین الاقوامی ایئرپورٹاں تے ݙٹھے۔ کیڑھا منظر؟ ہک بھرا مزدوری دے سلسلے اچ غیر ملک پیا ویندا ہووے، اوندے پنج بھرا ہوون، اوکوں چھوڑݨ آندن۔ چاچا سائیں پہلے حوصلے اچ کھڑے رہسن، بھرا دے منہ دو تر تر ݙیہدے رہسن۔ جݙاں ونڄݨ دی واری تھیوے، ہک دفعہ نہیں، بار بار چمدن۔ رکھ میݙے سر تے قرآن، بابا مرحوم پڑھدا رہندا سی، او اکبر سجاد دو دوڑے، سجاد اکبر دو دوڑے۔ رستے اچ کھڑے نہیں، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے مٹی تے چھݨ پئین۔ فضہ ہکل مار کے آہدی اے، جلدی آ، او ٻچڑے مر ڳئے نی، او اکبر مر ڳیا، سجاد مر۔ ہݨ ݙساں جو بھرا کیویں ملن؟ او میں صدق تھی ونڄاں، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتیاں نے، قدر کرے۔ سجاد رڄ رڄ اکبر دا سینہ چمدا رہے۔ آہدے تیں رڄ رڄ سینہ چمے، میکوں پیر چمݨ ݙے۔ پیراں دیاں تلیاں تے منہ رکھ کے آہدے صدق تھیواں تیݙیاں تلیاں چوں، انہاں کرݨے پندھ 20,000، انہاں تلیاں یمن۔ آخری ویݨ، راضی رہسو، اے مجلس حسین ہے، اے توبہ دا دروازہ ہے۔ ساݙے گناہ اتھائیں معاف تھیندن، دعائیں اتھائیں قبول تھیندین۔ مجلس اچ ٻیٹھے ہیں، ایکوں ویݨ نہیں، سید دی منت سمجھیں۔ اڄ میں سید نال چار وعدے کر۔ پہلا وعدہ، کوئی کتھائیں روندا ٻیٹھا ہووے، رُنا کر۔ رو نہ سنڳیں، رووݨ دی شکل بݨائی کر۔ تریجھا وعدہ، ہتھ ٻدھی کھڑاں، رووݨ آلے بندے دے سامݨے ہسا نہ کر۔ چوتھا وعدہ جوان کرین، انہاں ٻڈھڑاں کوں روندا ݙیکھو۔ اڄ توں بعد کہیں ٻڈھڑے نال مذاق نہ کرائے۔ رکھ میݙے سر تے قرآن۔ جݙاں غریب ٻچڑے کوں ڳولݨ ڳیا ہے، سید آہدا میݙا ٻچڑا کتھ لتھا ہے؟ کوئی نچ نچ آہدا انتے لتھا ہے، حسین نہیں بھڄ پویا۔ کوئی آہدا انتے لتھا ہے، نہیں بھڄ پویا۔ روندا ہی ودا ہے تے آہدا ودا ہے، کئیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨے۔